Welcome to Time News Studios. You are watching 11 AM Bulletin. Parliament ۾ بي اعتمادي رٿ ۽ اسلام آباد ۾ سياسي پاور شو جو مقابلو، تحريڪ انصاف اڄ اسلام آباد ۾ سياسي پاور شو لاء تيار، پريڊ گرائونڊ ۾ 36 ڪنٽينرز جي مدد سان اسٽيج تيار ڪيو ويو، مختلف شهرن مان پي ٽي آء ڪارڪنن جي آمد جاري، وزيراعظم عمران خان طرفان آڊيو پيغام ۾ قوم کي گهرن مان نڪري جلسي ۾ پهچڻ جي اپيل، عمران خان جو چوڻ آهي ته هي تحريڪ انصاف جي نه پر پاڪستان جي مستقبل جي جنگ آهي، هو پاڪستان جي نئين تاريخ لکڻ لاء نڪتا آهن. نون ليگ جو لاهور مان نڪتل مهانگائي مارچ گجرانوالا پهچي ويو، مريم نواز ۽ حمزه شهباز جي قيادت ۾ سڀاڻي قافلا اسلام آباد پهچندا، مريم نواز ڪارڪنن کي خطاب ڪندي چيو ته عمران خان جي حڪومت ختم ٿي چڪي آهي، اسان کيس خداحافظ چوڻ وڃي رهيا آهيون، عمران خان پاڻ کي وڏو بالر سمجهندو هو، نواز شريف ٻن بالن تي ٻه ڊزن وڪيٽون ڪيرائي ڇڏيون، نواز شريف ته جلد پاڪستان ۾ هوندو، عمران خان کي بني گالا مان ئي نه پر پاڪستان مان ٻاهر ڪڍنداسين. وزيراعظم خلاف بي اعتمادي رٿ تي قاف ليگ پنهنجي پوزيشن واضح ڪرڻ جي سياسي سرگرميون تيز ڪري ڇڏيون. چوڌري پرويز الاهي جي قيادت ۾ قاف ليگ جي ٽيم اسلام آباد ۾ ڊيرا ڄمائي ورتا. قاف ليگ جا اڳواڻ اڄ P T I, M Q M ۽ Balochistan Awami party جي اڳواڻن سان ملاقاتون ڪندا. گذريل ڏينهن چوڌري پرويز الاهي چيو هو ته سياسي ديڳ تيار ٿيڻ بعد اڌ کان وڌيڪ ورهائجي چڪي آهي. ميرپورخاص جي علائقي سنڌڙي ڀرسان عورت مبينا طور اغوا، وارثن جو ڌرڻو. ڳوٺ مهڪ واٽر مان چئن ٻارن جي ماء گوري ڪولهي مبينا طور اغوا ٿي وئي، وارثن کپرو عمرڪوٽ روڊ بلاڪ ڪري احتجاج ڪيو. ۽ دولتپور صفن ڀرسان زرداري برادري جي ٻن ڌرين ۾ جهيڙي تان نوجوان مارجي ويو. ڳوٺ غلام حسين زرداري ۾ ڌرين ۾ ڇڪتاڻ دوران نوجوان منظور زرداري گولين جو بک بڻجي ويو، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز. السلام عليڪم ٽائيم نيوز سان گڏ مان آهيان حمير شيخ هيڊلائنز اوهان ڏٺيون تفصيلي خبرون هن بريڪ کان پوء.